اچھا۔ بازار لڳا ونڄ، اتھوں آٹا گھن آ۔ اچھا۔ توں تاں ینگ جونیئر ہے، گھن آسیں، میں تاں ٻڈھا، میں اتھاں ہی ٻیٹھاں، توں بھڄ کے آٹا گھن آ۔ ٹھیک ہو۔ یہ انکل کا شناختی کارڈ ہے۔ کی ہو ڳیا؟ کی ہو ڳیا؟ آٹا کتھے؟ بازار وڑیا ہم، شہباز نوں ملیا ہم۔ آٹا؟ ماں دا شناختی کارڈ کتھے کیتے؟ بازار وڑیا ہم، شہباز نوں ملیا ہم۔ بازار وڑے سے، شہباز نوں مرے سے۔ کی ہو ڳیا؟ آٹا گھنݨ ڳیا۔ کی ہو ڳیا ہے؟ آٹا کتھے؟ آٹا؟ بازار وڑیا ہم، شہباز نوں ملیا۔ ڈاکٹر تے فون کراں، کی بݨ ڳیا؟ ہیلو ڈاکٹر صاحب، جلدی آؤ، جلدی آؤ ڈاکٹر صاحب، مریض بیمار ہو ڳیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا ہو ڳیا؟ ڈاکٹر صاحب، آٹا گھنݨ ڳیا، آہدا بازار وڑیا ہم، شہباز نوں مرے ساں۔ اچھا، میں دوائی ݙینا، دوائی۔ ہاں۔ اور ٹھیک ہو۔ اچھا۔ ہاں۔ یہ ہلا کے ݙیوݨی۔ ہلا کے ݙیوݨی؟ ہاں۔ ہک ڈٹݨ۔ ہاں۔ ٹھیک ہے ڈاکٹر صاحب، ٹھیک ہے۔ تساں ونڄو ہݨ، میں دوائی ݙینا ہلا۔ بابا پتر ٹھیک تھی ویسے، نہ کہیں شے نہیں نہ مرے ہیں۔ ڈاکٹر آکھیا تو کہیں شے نہیں نہ، ڈاکٹر آکھیا ہلاویں سہی۔ ہلا کے دوائی ݙیویں۔ ہاں پتر، کو آرام ہی ہے؟ بازار وڑیا ہم، شہباز نوں مرے ساں۔ فرق ہے؟ ہاں؟ یہ تو ابھردا ہی نہیں ہو۔ ڈاکٹر آکھیا اوکھا، کہیں شے نہیں نہ مرے تو ابھردا ہی۔ وت کراں کنجر دے فون۔ ہیلو ڈاکٹر، یہ تو ابھردا ہی نہیں۔ جلدی آؤ، جلدی آؤ، یہ تو ابھردا ہی نہیں۔ کیا ہو گیا بات اس کو؟ خیر، ٹھیک ہے۔ ابھردا ہی نہیں تاں دوائی ݙتی، کنی یار دوائی ہے؟ دوائی یہ ݙتی ہے؟ یہ دوائی ݙتی۔ ہلا کے ݙتی ہے؟ اس نوں میں ہلایا چنڳا کر۔ میں دوائی ہلا کے ݙیوݨا، اس نوں نہیں ہلاوݨا۔ ان پڑھ جا، ہاں۔ یہ ڈھکݨ ݙیواں؟ ہاں، یہ ایک اور۔ ایک اور ݙیواں؟ ہاں، ایک اور۔ اچھا۔ اڳے تو ابھردا نہیں، کہیں شے دی ناں نہیں گھندا۔ ہݨ اللہ کرے ٹھیک تھی۔ انشاءاللہ۔ اچھا، بابا نے اس کو پتہ نہیں۔ وہ آرام ہی آ؟ ہاں، آرام ہے۔ آرام ہے ہݨ؟ ہاں۔ ہݨ تاں اللہ کیتا ابھردا پیا۔ اس کو ڳلاں پچھدیاں سوال۔ ہاں، ڳلاں پچھو۔ اچھا، وݙا تھی کے چیک کرے؟ سکول پڑھ۔ سکول پڑھدی ہاں تاں بھی۔ ول تھی ڳیا۔ اور کیا کرے؟ شادی کرے۔ شادی کرے۔ اور کیا کرے؟ میرے نکے نکے ٻال۔ نکے نکے ٻال ڄمدے دی۔ اور کیا کرے؟ اب ٻالاں نوں پڑھا۔ ٻالاں پڑھائی دی۔ کیڑھے کالج ہے؟ ڈگری۔ وہ ڈگری کالج ہے۔ بس ہور کیا کرے؟ بس، بنایا نہ گھن سے۔ وت کیا کرے؟ فرسٹ پوزیشن آ۔ تیرے بچے فرسٹ پوزیشن آ۔ پنائے نہ ݙیسن انہاں نوں۔ پنائے نہ انعام ݙیسن۔ ہاں۔ اور وت؟ بس انہاں دے وچ میں ربڑا کڈھ کے تے انہاں بلایا بڑا سن تے شہباز نوں۔